رات دا موبائل سوئچ لیندے، کیا ݙیندے؟ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اڄ اساں ولاگ بݨیندے پئے ہیں، اپݨے چوک دے اتے آئے ٻیٹھے ہیں، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے موسم وی آئی پی بݨیا کھڑے۔ اڄ ایہاں کوں گھنٹہ پہلے ݙاڈھی بارش آئی ہے، ٻہوں وی آئی پی ماحول بݨ ڳئے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے ہیں ٹائم آئے ٻیٹھے ہیں، گھلو برادر صاحب وی ساݙے نال ٻیٹھے ہیں۔ خان صاحب، خان صاحب کیا حال ہے؟ ٹھیک، شکر ہے رب دا فضل۔ طبیعت سے ٹھیک ہے، فٹ ہے؟ فٹ، فٹ، اللہ دی۔ خیر صلا ہے؟ ماشاءاللہ۔ ہوٹل تے آئے ٻیٹھے سے، نال ݙیکھو ڈھابا ہے ہوٹل دا، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے، لانگ برادری دا۔ تے ݙیکھو ماشاءاللہ سوہݨا موسم بݨیا کھڑے، وی آئی پی۔ ݙیکھو کبوتر تار تے ٻیٹھن تھے، تاریں تے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ ایݙوں کاکے ملاں the hotel ہے۔ ݙیکھو ماشاءاللہ ٻکرے کھڑن تھے انہیں دے، فل ماحول ہے اتکر۔ پروں ماشاءاللہ مرچیں دا کاروبار تھیندا پئے۔ ماشاءاللہ جوان لڳے پئن کم کاروبار کوں۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے ٻہوں ہی سریلا موسم بݨیا کھڑے، ٻہوں ہی سوہݨا موسم بݨیا کھڑے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے اساں اڄ موسم کوں انجوائے کریندے ٻیٹھے سے۔ اساں ول موسم کوں انجوائے کریندے ہوئے اساں اے سوچے بھئی اڄ اساں اپݨے ویوریں کوں ݙکھا ݙیوں، جیڑھے ساݙے ویور ٻاہر دن، ہک مثال ہے، کراچی رہندے پئن یا رہندے پئن اورے سعودی، دبئی، جتھاں ہی رہندے پئن، او ݙیکھن بھئی ساݙے علاقے اچ، ساݙے پنجاب اچ موسم کیویں سوہݨا بݨیا کھڑے اور وی آئی پی موسم بݨیا کھڑے، ماحول والا موسم بݨیا کھڑے۔ ݙیکھو اڄاں تئیں وی پاݨی نہیں سکدا پیا، بارش اتنا آئی ہے ماشاءاللہ۔ تے اڄاں وی ماشاءاللہ اتے جھڑ بادل بݨے کھڑن۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے باقی ساݙے نال رہسو، سنگت کوں ملویندے رہسوں، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تے باقی میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو۔ راشد بھائی۔ جی ہاں، بالکل۔ اے راشد بھائی ہوٹل والے ہن، ٻہوں ہی اچھے آدمی ہن۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ اے برانڈ ہن، ماشاءاللہ، انہیں the hotel وی ݙیکھو، اے ہے۔ تساں ݙینہہ دا کہیں ٹائم we آ سڳدے وے، سوا جمعے دے، انہیں the hotel کھلا ہوندے، ایویں کہ ٻئی طرح؟ جمعے کھلا ہوندے۔ جمعے والے ݙینہہ کھلا ہوندا ہے؟ جی، جی۔ میکوں آہدا میں چھٹی ہے تے۔ کیا حال ہے؟ اچھا۔ وادھا گھاٹا۔ وادھا گھاٹا کرݨا پوندے، آخر دنیا داری تھئی، تیݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ او اوکھی زندگی ہے، جیڑھی زندگی اچ وادھا تے گھاٹا نہ آوے۔ اوکھی زندگی ہے، یکا ہکو ویلا نہیں رہندا مسات، کیویں؟ جی، جی، ایویں ڳالھ ہے۔ ہر شے کھاندے ریٹے ماشاءاللہ ہے۔ جی ہاں، فٹ ہے، فٹ ہے ماشاءاللہ، ملک صاحب۔ دی شادی کیتے دیکھو مک ڳئے۔ تے پروں لیلا تے ایہو ملک ملاں لانگ دا لیلا، بھائی سدھا کری کوں ذری انج کر دے، انج۔ وݙی حیاتی لڳدے پئن۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ بنجے کوں لیندے۔ یہ نا۔ بنجے کوں لیندے استاد جی۔ ماشاءاللہ، نظر نہ لڳے، ہے گھٹا حیاتی ہے۔ اے سئیں چھوہر دا لیلا ہے، 2000 روپے گھندے بھائی۔ تے باقی سوہݨے ٹھیک ہے وے؟ ہائے ہائے۔ ٹھیک ہے سئیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، چوکھی؟ 2000 روپیہ۔ ہاں، 2000 روپے گھندے۔ چوکھے گھندے نے پیسے؟ ہیں؟ اچھا، کہیں لڳی؟ انہیں دی ٻکری تے لڳدی ہے، اب اپݨی ٻکری the face نہیں ݙیندے۔ اچھا۔ ہاں، لیلے the face گھندے نے۔ ہے بھائی، نہیں لڳی؟ اوہ فیس چوکھی گھندی؟ 1500۔ پر میکوں اڳے رہیا تھا 2000 تے۔ تیری ٻکری لڳے، ول چوکھی فیس گھندی؟ او، میری ٻکری مفت۔ اچھا۔ اپݨی ٻکری۔ اچھا۔ ٻیا مسئلہ ٹھیک ہے۔ کوئی لاوے جوال۔ او ول 2000، 1500۔ ٻیا تیری ٻکری کوں لاوے تو 2000 روپے سوئی میں۔ اچھا، ویچا نہیں وے قربانی دیا تھا ہے وچے تھاں تے۔ او، اچ بری ویچا کن تھا۔ اچھا۔ ہاں۔ ہݨ ماشاءاللہ چوکھے لیلن۔ ایک ہے۔ باقی ٻکریاں نہیں ہے؟ ہاں، باقی ٻکریاں۔ اچھا۔ ٻیا ایک چھوٹا لیلا نکا۔ او کتھاں ہے؟ او چھوٹا۔ اچھا۔ اے سئیں مامے ملاں جئیاں کو ٻکریاں ہن۔ ماشاءاللہ مکھی چینے۔ تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے، ماحول ہے اتکر۔ ایݙو کاکا ٻیٹھے تھیا، کاکا طارق۔ تہاݙی، جی ہاں۔ اے مکھی چینا لیلا کھڑے تھیا۔ ماحول ہے اتکر۔ اے تے شانا ٻیٹھے، شانے دا یار ٻیٹھے، اے چاچا پیر بخش ٻیٹھے، اے سارا سوت نبو ہے، تے اے گاہک ہے، اے تے لال بخش کے۔ اے سی ملک صاحب ٻیٹھے ہن۔ ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ اللہ دا شکر ہے، سݨاؤ۔ فٹ ہے وے؟ جی ہاں۔ ہوٹل کیویں چلدا پئے؟ زبردست چلدا پئے، شکر ہے باپ دا۔ اچھا، ہݨ کیا چاہ بݨدی پئی ہے؟ جی ہاں۔ واہ بھائی واہ۔ جی کو انڈے نہیں سے کھاندے۔ گرمی ہے تھوڑی بہت۔ ہاں ہاں، گرمی تاں تھئی، لیکن اڄ ماشاءاللہ گرمی کائنی۔ اے نہیں، چاچا حضور بھائی بیٹھے ہوئے، ماما کریم بخش آ ڳئے ہوئے۔ اچھا۔ اے۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ ڳجھے موڑ دین پور دے کم ایہو کرے تھاݨیدار دا۔ اچھا۔ وݙا افسر ایہو ہے، ڈی ایس پی۔ اچھا۔ اے محبوب بیٹھے وے۔ ڳجھے موڑ دا ضلع ایندے کول ہے۔ اچھا۔ تے اپݨا دین پور ضلع او ایندے کول ہے۔ اچھا۔ اے عائشہ والے پلے تک۔ اے نبو بیٹھے وے۔ ہاں، عائشہ والے پلے تک۔ اچھا۔ عائشہ والا پلہ ایندے کول ہے۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ چلو، کئی کار بننے چ ہے صحیح۔ ہے نہیں، رات دا موبائل سٹنے دے کیا ݙے ݙے؟ کیا ݙے ݙے؟ توں ہݨ سارا کجھ ݙے ݙے۔ اوکے جی، آپ بولے دس رہے۔ سارے چھوہر دا کیمرہ گھما۔ کیڑھے دو؟ سنگت، سنگت دے تے 10 روپے کے، اس کو لائک کرو، سبسکرائب کرو، ماما کریم بھائی کے۔ اے کہ کم کرے دے۔ موسم ہے، ٹھنڈا موسم ہے اڄ۔ اچھا۔ جشن مناؤ، جشن۔ اے 10 روپے دا ٻال آ ڳئے۔ اچھا۔ تے اے خان دا یار۔ باقی سنگت ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو تے پورا کمال بنتا ہے۔